السلام علیکم، میں ہاں ساجد حسنین تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ساجد بھائی۔ میں امید کرینا تساں سارے ٹھیک ہوسو۔ تے تساں پہلی ویڈیو ڈیم آلی ݙٹھی ہوسی، اے اوندا ݙوجھا پارٹ۔ اگر پہلی نہیں ݙٹھی تے میں اوندا لنک ڈسکرپشن وچ ݙے ݙیساں۔ ہتھ اتاں۔ ہتھ اتاں، ہتھ اتاں۔ پہلے سدھے ہٹ ونڄو تساں۔ باقی یار توں کیوں کھانا کھانا ہے؟ لین گاڑی روک ݙے۔ بھائی، اے تاں مثال ہے یار۔ کتنا جی کے تلے ونڄ۔ پتھر۔ تو اساں ہݨ ٹھیک ہے، ڈیم دے کنارے تے بیٹھے ہیں، ٻہوں ہی ٹھڈی ٹھڈی ہوا گھلدی پئی ہے، ٻہوں ہی ماحول ہے۔ اے بیٹھن میݙے نال رضوان بھائی تے پروں ہن سلمان غالب۔ اے ہݨ تہاکوں جو سݨوائن کوئی شعر و شاعری اے کرن، ݙکھے ودن۔ برستی بارش میں جھلکتی ہے تیری تصویر، آج پھر بھیگ بیٹھا ہوں تجھے ڈھونڈتے ڈھونڈتے۔ واہ واہ۔ اے بادل برسنا ہے تو ذرا کھل کے برس، اتنی سی رم جھم تو ہماری آنکھوں میں روز لگی رہتی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ باغ اچ مور ہوندا تیرے پچھے کیوں رلدے، تیرے جیہاں کوئی ہور ہوندا۔ واہ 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 واہ۔ اڳاں سݨا۔ اڳاں نہیں آندا بھائی۔ سݨا، ٻیا نہیں آندا۔ بس یاد کرنا۔ یاد کرنا۔ تو شاکر شجاع آبادی۔ اکڑے دا پھل گلاب لڳدا، جݙݨ دی کاٹن سستی تھئی ہے، مصلی دا پتر نواب لڳدا۔ سݨا میرے۔ ٻیا سݨا، سݨا۔ غالب بھائی، ہݨ ٻیا شعر سٹ۔ لکھ کوشش کر میکوں بھلݨ دی، ہر شام سحر تیکوں یاد آساں۔ جݙاں تھک کے ڈھول سراݨے تے توں رکھسیں سر تیکوں یاد آساں۔ اڄ رش ہے نویاں سنگتاں دا، ذرا حوصلہ کر تیکوں یاد آساں۔ اڄ قدر غریب دی نہیں تیکوں، جݙاں ویساں مر تیکوں یاد آساں۔ واہ، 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 واہ۔ کولے وچ دئی مایا، تیرا جیویں دل آکھے، ساݙی نبھدی جو نہیں مایا۔ واہ، واہ۔ میں امید کرینا تہاکوں ویڈیو چنڳی لڳی ہوسی۔ اگر ویڈیو چنڳی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تہاکوں پورا ڈیم ݙکھا ݙتا ہے۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں، اساں ہݨ ڄلوں نا۔ ہاں، ڄلدے پئے ہیں ہݨ۔ بس خدا حافظ آکھو تے ڄلدے پئے ہیں۔ بس ٹھیک۔ ٹھیک ہے، اللہ حافظ، ملسوں ہک نویں ویڈیو نال۔